السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد، درس جديد بالنسبة للمستوى الخامس، درس ديال الاورتوغراف. نتمنى ان الفيديو يلقاكم دائما في احسن الاحوال. دوزو مباشرة للدرس. Donc comme vous voyez sur l'écran, donc la leçon d'aujourd'hui c'est le pluriel des noms. Donc الدرس ديال اليوم هو le pluriel ديال les noms او الجمع ديال الكلمات او الاسماء، حيت les noms donc الاسماء. دونك دائما الدرس كنقدموه في ثلاثه ديال المرحلات. عندنا لا فاز ديال لوبسيرفاسيون، لا فاز ديال المانيبيولاسيون، عندنا لا فاز ديال لابليكاسيون. دونك كما كتشوفوا فغنحاولوا اننا نعتمدوا هاد السنه هذه على هاد لي سوبور اللي تيتعطاو لينا في لو مانيوال. علاش؟ حيت بهم تيخدموا الاغلبيه ديال الاساتذه. Donc je lis et je m'interroge. Donc leurs voix sont très mêlées pour appeler une à une les étoiles. Il était 9, 5 géants et 4 géantes, illuminés de la tête aux pieds, y compris sur la langue et les dents d'un nombre biaminé, délirant de tracés de voilus, d'entrelacs, de spirales et de pointillés. D'une extrême complexité à la langue, on pouvait discerner émergeant de ce labyrinthe fantasque des images reconnaissables, arbres, plantes, animaux, fleurs, rivières et océans. Donc, la première question. Il y a observe les noms soulignés en bleu. Est-il au singulier ou au pluriel comme on le situe? Donc, on a tout simplement خديت هذوك les mots soulignés, je les écrivais au tableau. donc كتبتهم sur les tableaux. حاولنا أن نقراوهم يعني كل واحد بوحدو. علاش تنقول لكم دائما اننا ناخذوا غير داكشي اللي حنا عندنا به غرض. لا بقينا في وسط هذاك لو تكست غادي نبقاو تما. donc leur voix 5 géants, عندي 4 géantes وعندي plantes, animaux. Donc le texte est plein de noms au pluriel. عامر بلي noms au pluriel. Donc خدينا ديك leur voix 5 géants, 4 géantes وخدينا plantes راه هي فيها اس à la fin وخدينا animaux. Donc j'ai posé la question تانية. donc la même question. Observez les mots que vous avez sur le tableau. Est-il au singulier ou bien واش هاد les mots هادو في المفرد في لو سينغولي او بيان في لو بلوريال اللي هو في الجمع. دونك الاراء ديال الوليدات ماتريس او بلوريال، سي او بلوريال، سي او سينغولي. دونك لور فوا من بعد ما غادي يقولوا لي انهم في لو بلوريال. دونك انا جي دوموندي شنو قلت اللي هو يا او بلوريال غادي تقولوا لي لو سينغولي ديالو. علاش؟ باش نشوفوا واش كيتبدل ولا لا. هادشي هذا اللي غادي يدينا القاعده ديال الدرس. فسهله ومبسطه وسورتو هادي فهي مقدمه بواحد الطريقه اللي هي زوينه وعجباتني واعتمدت عليها انايا حتى في القسم. دونك لا بلوبار دي نون كومون برين ان اس او بلوريال. دونك الاغلبيه ديال الاسماء كتاخد اس في البلوريال ديالها. يعني tout simplement une étoile, des étoiles, une plante ب e à la fin, des étoiles es à la fin. Les noms terminés par ou donc prennent un S au pluriel. حتى الكلمات اللي فيهم او على لا فان كتاخذ لينا واحد لو اس في البلوريال ديالها. يعني ملي تنعطيو الجمع ديالها فهي كتاخذ لينا اس. دونك ان بيزو، دي بيزو. دونك بدلنا لو ديتيرمينون بواحد بلوريال ودرنا اس. سوف كاينين دي زيكسيبسيون. هاد لي زيكسيبسيون هادو لا حفظناهم فاحنا غادي نعقلوا عليهم من بعد ما غيبقاش عندنا مشكل مع البلوريال des noms qui se terminent par e. donc il y a quelques exceptions, je crois qu'ils sont 7. des exceptions هما 7. donc des bijoux elle prend un x كتاخد x في la fin. des cailloux حتى هي كتاخد x في la fin. des choux حتى هي كتاخد x في la fin. des genoux حتى هي كتاخد x في la fin. des hiboux حتى هي كتاخد x. des joujoux et des poux. donc حنا عوض ما نبقاو نفكروا بزاف لي نون بلوريال اللي كتكمل بو غادي نحفظوا هاد 7 ديال لي زيكسيبسيون اولا هاد 7 ديال الاستثناءات. فغنحاولوا اننا نشدوهم مزيان يعني نخدموهم نشوفوا شي طريقه باش ندخلوهم لوليداتنا يعقلوا لينا على هاد 7 هادو. ملي غيضبطوا لينا هاد 7 هادو فاي نون جاهم عندهم فيه
او يو على فان غادي يزيدوا لي اس. علاش؟ لي زيكسيبسيون عندهم في بالهم هذوك اللي كيكملوا باكس. ندوزو لي نون الاخرين. دونك لي نون تيرميني باغ او EAU ou bien OAU ou bien EEU. Donc prennent un X au pluriel. Donc là c'est le contraire. Les noms اللي تتكمل ب O اللي كتكتب EAU ou bien OAU ou bien EEU تتاخد واحد le X à la fin. Donc un râteau ها هي في التالي ديالها عندنا OAU. Donc des râteaux, je vais ajouter automatiquement un X pardon, un tuyau, des tuyaux, un jeu, des jeux. Et il y a quelques exceptions. Donc, des landaux. Donc, le landau, il y a AU, donc elle prend un S. Des pneus, des bleus. Les noms terminés par I. Donc, الكلمات أو الأسماء اللي كتكمل لينا ب I كتاخد S في البلوريال. Un rail et des rails. Et il y a quelques exceptions. Donc, عندنا هنا حتى هنا جو كخوا 6 ولا 7 ديال لي زيكسيبسيون. تسمح. Donc, un corail, des coraux كتاخد X ou bien كتاخد AUX. Un travail, des travaux. Un vitrail, des vitraux. Carnaval حتى هي ou bien chacal. هادي في les noms qui se terminent par al. Donc il y a quelques exceptions. Les noms terminés استسميح par I prennent un S au pluriel. Un rail, des rails. Il y a des exceptions, donc un corail, des coraux, un travail, des travaux, un vitrail, des vitraux. Donc les noms qui se terminent par al ont un pluriel en O. Donc les noms ou bien les noms اللي كتكمل بال le pluriel ديالها ب O. Un métal, des métaux. و il y a quelques exceptions حتى هي عندها des exceptions اللي هي des balles كتاخد S ما كتوليش بو. des carnavals حتى هي كتاخد S. chacal, régale. Les noms terminés au singulier par S, les noms اللي كتسالي في le singulier ديالها ب S ou bien X ou bien un Z se change au pluriel. كاينه اللي كتبدل. Un progrès ها هي كتسالي ب S ne change pas استسمح. Donc elle ne change pas. Donc un progrès فيها S à la fin, donc des progrès. Un croix, des croix. Un voilà عندكم تمايا leur voix إلا شفتوها في الأول حتى هي كتبقى avec X. Un rat, un nez, donc des rats. Certains noms ont des pluriels particuliers, il faut apprendre. Donc كاينين des mots هنايا اللي كتبدل complètement في le pluriel ديالها. Donc عندنا le ciel, les cieux, donc كتبدل حتى في l'orthographe ديالها. Un œil, des yeux. Un monsieur, des messieurs. دونك كيما قلت لكم سوفي باش نضبطوا مزيان هاد القاعده هادي. علاش؟ حيت فيها دي زيكسيبسيون. حنا عوض ما نبقاو نقلبوا على لي نون كاملين اللي فيهم مثلا فاحنا غادي نحفظوا هاد لي زيكسيبسيون هادو. ملي غنضبطوا لي زيكسيبسيون ما غيبقاش عندنا مشكل مع الاخرى. علاش؟ لي زيكسيبسيون حنا عارفينهم، دونك الاخرين غنزيدوا لهم اس ديريكتومون. دونك نتمنى يعني ان نكون قدرت انني نشرح معكم درس الوليدات. كما كنقول لكم فغادي نحاول انني نخدم شويه على لو كي داكتيفيتي، حيت عارفه بزاف اننا يعني ديجا داز الاسبوع الاول فداز تقريبا شهر، فغادي تكون الدروس تعطات وغادي نبداو نخدموا اون باراليل بلو كي داكتيفيتي. دائما البصمه ديالكم، دائما البارطاج، الاشتراك، ونتلاقاو ان شاء الله في فيديو لاحق.